منهنجا وڊيوز تقريبن جيڪو آهي نه هر وڊيو تي نه بلڪه ڪجهه وڊيوز تي جيڪو آهي نه ٽي لک تائين ويوز اچي ٿا وڃن ان جو مقصد آهي ته ٽي لک ويوئرس آهن هينئر مان جيڪو آهي سو ريسنٽلي پنهنجي اوطاق ۾ عيد واري ٽائيم ۾ اوطاق ۾ ڪجهه وڻ لڳايا هيا اسان جيڪڏهن سڀئي دوست ٻيو نه ته به اهي ٽي لک دوست جيڪڏهن ملي ڪري ٻه ٻه وڻ لڳايون ته اسان هن سال جيڪو آهي سو ڇهه لک وڻ لڳائي سگهون ٿا ابي جيڪڏهن ٽي لک ماڻهو نه به لڳائن ٿا هڪ لک ماڻهو وڻ لڳائڻ شروع ڪن منهنجي هن رڪويسٽ تي ته پوء به اسان ٻه لک وڻ لڳائي سگهون ٿا دوستن کي عرض آ ته بابا پنهنجي اوطاق ۾ گهر ۾ گهٽيء ۾ يا ٻنيء ۾ جيڪو آ سو چڪيون لڳايو وڻ لڳايو ماحول بهتر ڪرڻ لاء وڻ لڳائڻ لازمي آ سنڌ ۾ آلريڊي وڻ تمام وڏي حد تائين جيڪو آ سو ختم ٿي چڪا آهن جنهن ۾ سمنڊ جي ڪناري تي تمر جا ٻيلا ۽ ڪچي جي علائقي ۾ جيڪو آ سو مختلف قسم جا جيڪو آ سو خاص ڪري ٻٻر جا جيڪي وڻ آهن تباهه ٿي چڪا آهن لئي جو وڻ تباهه ٿي چڪو آ ان کان علاوه جيڪو آهي نه اسان جي جيڪي به ڪينال آهن واهه آهن انهن جي ڪنارن تي ايريگيشن وارا داروغن پنج پنج سو روپيا وٺي ڪري ۽ ماڻهن کي وڻ ڪٽڻ جيڪي ڏنا نه اڄ کان ڏهه 15 سال پهرين کان ئي ته هينئر اسان جا جيڪي به ڪينال آهن واهه آهن اهي بلڪل ٺوڙها ٿي چڪا آهن ته هاڻي اهو اسان کي خال ڀرڻو آهي ۽ اسان کي اهي وڻ لڳائڻا آهن ته جيئن ماحول بهتر ٿئي ورنه نيڪسٽ هڪ ته اسان اڳ ۾ هڪڙو فلڊ ڏسي چڪا آهيون ٻه سال اڳ ۾ نه ته وري هاڻي جيڪو حال ٿيندو نه اهو دبئيء جهڙو حال ٿيندو. دبئيء جي توهان ڏسو ته ڪيتري ڪلائميٽ چينج اچي چڪو آهي. دوستن کي گذارش آهي وڻ لڳايو يار معنيٰ ڪجهه به ناهي يار توهان جيڪڏهن خريد ڪري نٿا لڳائي سگهو ته ڪٿئون چيچڪا کڻي جيڪي ٻٻر جا آهن اهي لڳايو. اهي به هلي هلي وڻ ٿي ويندا. ٻيو ڪجهه نٿا ڪرائي سگهو. ليڪن جيڪو آهي سو توهان کي ديوي يعني ڪي انگريزي ٻٻر ناهي لڳائڻو، توهان کي ڪونو جيڪو ڪونو ڪارپس آهي اهو ناهي لڳائڻو. اهي ٻئي خطرناڪ آهن ماحول جي لاء. باقي توهان ٻٻر لڳايو، نم لڳايو، لگنم لڳايو، سوئچ لڳايو يا جيڪي پنهنجو سهانجڙو لڳايو، اهي وڻ لڳايو. وڻ لڳايو يار گذارش آهي. جيڪڏهن منهنجي هن چوڻ تي اهي جيڪي ڏهه 15 20 هزار ماڻهو به جيڪو آهي سو هڪ هڪ ٻه ٻه وڻ لڳائن ٿا نه ته اسان سمجهو ته وڏي هڪڙي جيڪو آهي سو جنگ ڪري رهيا آهيون. وڏي مهرباني.